ተኸታተል ቴሌቭዥን ኣሰና ንሎም እውን ከም መቐፀልታ ናይቲ ብዛዕባ ሃገር ሃገራውነት ዜግነት ኢልና ክንገብሮ ዝቐነና ዝርርብ ምስ ኣቶ ኺዳነ ሓጎስ መደብ ክህልወና እዩ ከምቲ ዝሓለፈ ምስ ካልእ ሓደ ምሁር ጌርናዮ ዝነበርና ማለት እዩ። ኣቐዲመ ግን ኣቶ ኺዳነ ሓጎስ ዕድመ ኣኽቢሩ ኣብዚ ብምርካቡ የመስግን። ኪዳነ ሓጎስ መጀመርያ እስከብ ሌላ ክንጅምር ምስ ነብስኻ ክተላለየና ወይ እዛ ሌላ እዚኣ ኤኒወይ ያቐኒየለይ ንስኹ እውን ምዕዳምቲ ብዛዕባ እዚ ኣገዳሲ ርእስቲ እዚ ክንዘራረብ ምዕዳምቲ የቐኒየለይ። ኣነ ኪዳነ ሓጎስ ይበሃል። ኣብ ማእዶ ተወሊደ፣ ኣብ ሳንጀርጆ ተማሂረ፣ ካብኡ ኣዲስ ኣበባ ዩኒቨርሲቲ፣ ካብኡ ብተጋላሕነት ኤርትራ ተሰሊፈ፣ ኣብ ተጋላሕነት ኤርትራ ክፍሊ ዕዮ ዜና ነይረ፣ ካብኡ ኣብ ሰማንያታት ከዓ ኣብ ካናዳ ተሰዲደ። ኣብ ካናዳ ከዓ ንዓይ ዝኸውን ስራሕ ወዲበ እነባበር ኣለኹ። የቐኒየለይ ሕጂ ከዓ ኣብ ልዕላውነት ህዝቢ ኤርትራ ዝብል ምንቅስቃስ ሓድሽ ምንቅስቃስ ይነጥፍ ኣሎ። ሓራይ ቀፅል ሶኬ ክሳብ ሕጂ ንጋባ እውን ናቱ ኣካል እዩ። ስለዚ ሕጂ ኣብ ልዕላውነት ህዝቢ ኤርትራ ዝብል ምንቅስቃስ ስነጥፍ ኣሎ። ሓራይ ቅድሚ ናብ ትዕላልና ምእታውና ግን እስኪ ንትምህርትኻ ዝምልከት እንታይ እዩ ትምህርትኻ? ዋል ኩሉ ፈታቲ ነ ፖለቲካል ሳይንስ፣ ሳይኮሎጂ፣ ሕጊ፣ ብዲፕሎማ ሌቨል ከዓ ቢዝነስ፣ ቆሩብ ጋዜጠኛነት። ብግብሪ ግን ጋዜጠኛነት ካብ ስሩዕ ትምህርቲ ብግብሪ ዘገልገል ኩሉ በዝሕ። ስለዚ እዚ መስል ብፖለቲካል ሳይንስ እንታይ እዩ ዘለካ? ቀዳማይ ዲግሪ ቀዳማይ ዲግሪ ፖለቲካል ሳይንስ፣ ቀዳማይ ዲግሪ ብሳይኮሎጂ፣ ቀዳማይ ዲግሪ ብሕጊ። ሓራይ ይቐኒየለይ። ሕጂ ኣቶ ኺዳነ ሓጎስ ሓንቲ መንጎ ኤርትራውያን ቅሩብ ምስሓብ ትፈጥር ነገር ኣላ ነቲ ኣብ ኤርትራ ዘለዎ ስርዓት ዝድግፉን ዝቃወሙን ኣብ ዝራኸብሉ ግዜ እቶም ንስርዓት ኢሳያስ ዝድግፉ ነቲ ስርዓት ዝቃወሙ ከም ነቲ ስርዓት ስለዝተቃወሞስ ከም ሃገሮም ዝፀልኡ ከም ከዳዓት ናይ ምግላፅ ዓይነት ዝምባለ ኣሎ። ሕጂ እስከ ብኡ ክንጅምር ኣብ መንጎ ሃገር መንግስትን ስርዓትን እንታይ እዩ? ሃገር እንታይ እዩ? መንግስቲ እንታይ እዩ? ስርዓት እንታይ እዩ? ብሓደ እዩ ጀምር ብሃገር በቲ ዝዓበየ ቀኒለይ ኤደና ዋል ቁሩብ መትሓዚ ክንገብረሉ ነቲ ርእስቲ እንታይ ማለት እየ ሓደ እቲ ምዕባለ ስርርዕ ወዲ ሰብ እዚ እንታይ ማለት እየ ምዕባለ ስርርዕ ወዲ ሰብ ካብ 1645 ጀሚሩ ድሕሪ ብምስራት ወስትፋልያ ወዲ ሰብ ኣብዛ ፕላኔት እዚኣ ዝነብር ዘሎ ወዲ ሰብ ብደረጃ ሃገር ክስራዕ ጀሚሩ። እጂ ኤውሮጳዊ ምህዞ እዩ፣ ናይ ስልጣነ ምህዞ እዩ። ካብኡ ንድሓር ሞዴል ናይ ወስትፋልያ እንዳተኸተለ ነብሱ ክሰርዕ ጀሚሩ እሞ ኣብ 1884 መጨረሻ ናይ 1984 መጀመርያ ናይ 1885 ኤውሮጳውያን ኣብ በርሊን ኣኼባ ገይሮም ቢስማርክ ናይ ጀርመን ዝኣቦ ወንበሩ ኣኼባ ገይሮም ድሕሪኡ ንኣፍሪቃ ተማቂሎማ ንኣፍሪቃ ክማቐልዋ ከለዉ ልክዕ በቲ ሞዴል ናይ ኤውሮጳዊ መደል ምስራዕ ሃገር ብከምኡ ሰሪዖማ ንኣፍሪቃ እሞ ኤርትራ ከዓ ድሕሪ 5 ዓመት ናይ በርሊን ውዕል ብሽሕን 890 ኤርትራ ትበሃል ከም ግዝኣት ጥልያን ቆይማ ሕጂ ካብ 1890 ጀሚራ እዛ ኤርትራ ንብላ ሃገር ከም ሓደ ሃገር ተሰሪዓ ማለት እዩ። ስለዚ ንድፊ ናይ ዘመናዊት ሃገር እያ። ሕጂ ብባህርያታ
ሲቪካዊ ያን ብለህና እጅነህና ተወዳብ ሓደ ካብ ተወዳብ መትከንላ እንታይ ይብል ሲቪካዊ ሀገርነት ኪዳና ሀጎስ ከቋርጸከ ሐሳብ ኦኬ ሕቶይ ሀገር መንግስቲ ስርዓት ናብ አንድ ይመጽደሎ አራ አራ ናብ ኤርትራ አትዮ ሃይለ ወወ ናብ ኤርትራ በቀጣ መትሓዝ ክንገብረሉ ካበይ መጪ ሱር ክንገብረሉ ይሕጂ ሀገር ማለት ውሱን ህዝቢ ውሱን ጂኦግራፊያዊ ቅርጺ ውሱን ፖለቲካዊ ስልጣን ዚያተ ሀገር እታ ዶላ ታ ስቴት ንብላ ደለና ኻኒ አነ ዶላ ይድብላ ሀገረ መንግስቲ ክንብላ ንኸሊና ብትግርኛ ሕጂ ኤርትራ ሀገረ ዶላዊት እያ እንታይ ማለት ኔሽን ስቴት ንዝብል ቋንቋ እንግሊዝኛ እዩ ዝትክል ዘሎ ሀገረ ዶላዊት እያ ሕጂ ሃገር እታ ውሱን ጂኦግራፊያዊ ቅርፂ ዘለዋ ውሱን ፖለቲካዊ ስልጣን ወይ ምሕደራ ዘለዋ እያ እታ ደውላ ከዓ እቲ ስልጣን እቲ ኣህጉራዊ ስልጣን ንበሎ ዘቤታዊ ስልጣን ደውላ ሲ እቲ ልዕላውነት ማለት እዩ ሕጂ መንግስቲ ኣባና ስለነነሕዱ ስለዝተሃራረም ምሕደራ ክብሎ ኣነ ደሊ ሕጂ እቲ ምሕደራ ይመፅእ ይኸይድ እታ ደውላ ግን ኣብኡላ እታ ሃገር ግን ኣብኡላ ንወለዶታት ትውረስ እያ ስለዚ መንግስቲ ክንብል ከለና ምስቲ ሬጂም ብብሎ ምሕደራ ንሓዋውሶ እሞ ምስቲ ካብዚ ተበጊሰ ነቲ ሕቶኸ ክምልሶ ንድሕር ኮይነ ነቲ ሃገርን ነቲ ህዝብን ንመሰሉ ንዕብቱ ዝቃለሱ ከምዘየ ኤርትራውያን ክቆፀሩ የብሎምን እኳ ዳ ሰሙም ዝያዳ ኤርትራውያን ሕጂ ምስ ምድጋፍ ምሕደራ ዝተኣሳሰር ኣይኮነን ሃገርነት ታይ ዳ ቀንድ እኳ ዳኣ ምስ ዕብትን መሰልን ናይ ህዝቢ እዩ ዝተኣሳሰር ስለዚ ደውላ እታ ልዕላውነት እያ ሃገር እቲ ሃገረ ኤርትራ እያ ምሕደራ ኣብዚ ሕጂ እዋን እዚ ዘሎ እቲ ምሕደራ ንብሎ ስርዓት ኢሳያስ ነታ ደውላ ማሪኽዋ ኦኬ ሕጂ እንድሕር ተረዲእካ ኣለኹ ሃገር እቲ ጂኦግራፊያዊ ፖለቲካዊ ገለ ዝበልካዮ እታ ሃገር እቲ ህዝባን ገሊኣን እቲ ሃገር እያሳ እታ ኩሉ ግዜ ትህሉ እቲ ደውላ ትብሎ ደለካ እቲ መንግስቲ ድበልክዎ ኣነ እዩ ብኸውን ደሎ እቲ ደውላ ድብሎ ደሎ ከዓነ እቲ ልዕላውነት ኣህጉራዊ ስልጣን እዩ እቲ ደውላ ናይ ኤርትራ ደውላ ክበሃል ከሎ ብህዝቢ ዓለም ብሕቡራት መንግስትታት ዓለም ዝተፈልጠ ስልጣን ናይዚ ቦታ እዚ ናይ ምምሕዳር ስልጣን እዩ ሃይለ ስላሴ ሒዝዎ ፀኒሑ ደርጊ ሒዝዎ ፀኒሑ ጥልያን ሒዝዎ ፀኒሑ እንግሊዝ ሒዝዎ ፀኒሑ ሕጂ ደቀባት ኤርትራውያን ኣህጉራዊ ሕብረተሰብ ብኩናት ገይርና ናይ 30 ዓመት ዝወደአ ኩናት ገይርና ካብ ብሕጂ ንድሓር ኤርትራውያን ብዝመሰሎም መንገዲ ነዛ ኤርትራ ትበሃል ሃገር ከመሓድርዋ ኣሚናሎም ኣለና ኢሉ እዚ እቲ ደውላዊ ስልጣን ደውላዊ ስልጣን ምሕደራ ከዓ እቲ ሕጂ ኣብ ስልጣን ዘሎ ስርዓት ወ ነታ ደውላ ዘመሓድራ ኣብታ ውስንቲ እዋንቲ ኣ ምሕደራ ንብሎ ሬጂም ዝበሃል ብእንግሊዝኛ ሬጂም ዝበሃል ድቃያየር ማለት እዩ እወ ዘመሓድሩና ነጋውስና ፕራይም ሚኒስተር ሚኒስተርያል ንበሎ ፕረዚደንት ንበሎ ይሓምም ይመውት የልግስ ይገብር እታ ደውላ ናይ ኤርትራ ግን እታ ብኩናት ብደም መንእሰያታ ዝመፀት ስልጣን ናይ ህዝቢ ኤርትራ እያ ሕራይ የቀኒየለይ ሕራይ ሕጂ መንነት ብሓፈሽኡ እንታይ ማለት እዩ ክንደይ ዓይነት መንነት እዩ ዘሎ ዎው መንነት ዳ ሸሓት ሕጂ እቲ ኣብ ክሊ እዚ ልዓት እዚ ኣብዚ ኢልናየ ዘለና ክንትርጉሞ ንድሕር ኮይና ኤርትራዊ መንነት ኣሎ ሕጂ እቲ ኤርትራዊ መንነት እንታይ ማለት እዩ ኣይ ዞባዊ ኣይ ሃይማኖታዊ ኣይ ኤትኒካዊ ፖለቲካዊ መንነት እዩ ኣብዛ ጂኦግራፊያዊ ቅርፂ እዚኣ ዘሎ ኣህዛብ ብደረጃ ሃገራዊ መንነት ክነብሎ ከለና ኤርትራዊ ንብሎ እዚ እቲ ኤርትራዊ መንነት ስኒ ነታ ነፃነት ኤርትራ ሃገራዊ ናፅነት ከነረጋግፅ ዝተሰዋእናሉ
ننهدنا كوابر اللو ننهدنا الرخو اللو حجي نززي تأسس رأي تهجراو مننت حجي تهجراو مننت نحبار مننت نعناي إثنيكاو مننت ننعي بيننا لنا زوباو مننت ننعي بيننا لنا هايمانتاو مننت ننعي بيننا لنا سقطاو مننت ننعي بيننا لنا أنا نعين نعقم تأسر حجي نتعيب تهجراو مننت وجن كله كأحجن على نسي تي من الناس هتفر على عينتي يخن بلودز أنا إحنا كم تي إثنيك دبل كيان أبنات أب إثنيك دتمر قصة من الناس دلون هجرات كل واحد لين ما نو هجر تقول كلها نيشن سلم تايدينا هجر دولة لنا يا أب عالم كل تو أورجانيك نيشن سيم دلوا جابان بولندا اتخال حبر اثنيكاوي اورغانيك تبل كلها اورغانيك مالس كاب حدا حزب كاب حدا بهلي كاب حدا هيمانه كاب حدا بغله بتاريخ زما بلد حجيتنا هنا قدم تتا دوله تسريعه لحار اتنيشن يعبي بتا دوله غيرنا نتهجراوي هجراونتنا نعبيو وكالوت احزاب دن غلغليام ذا اورغانيك دبلكوتي كم باهلي اب حدا عداقه اب حدا باهلي اب حدا قال اندات واهللو بمعباله مزيوم مزازمي يتهاجر غيرهم تا دوله مزازمتهم فينا نحنا كن دوله حزنا نتهاجرنا زمناوي تهاجر كن غبرا مخنياتو ببحرياتا هاجر ايرترا زمناوي تيا كاب زمناونت سلتسرعت ببحرياتا هاجر ايرترا سيفيكاوي تيا سيفيكاوي تاي مالته بمثل بناي حدد مار مثل شارتر غيركا هاجر ايرترا انت تدلي ششاي فتحي سلام نيزي عينات سوينا حجي اتا دولا افدغخ كفتلنا اللوا نيزي انت نرغاغز بغم طالو بن حجي نيزي ان كيرغاغز حزب ايرترا تاب زبيتا وسلطان تتحيزا دول زلا دولا انقفات كويناتنا حجي تريجم كل غداي اتا لعلاويت دولا دولكوا ናይ ህዝቢያ ብመስዋዕት ህዝቢያ መጽያ ተሃገረ ኤርትራ ኸኣቲ ጂኦግራፊቲ ህዝቢ ዝነብረሉ ህዝብና ኸ ናቱ መሬት ናቱ ባህሊ ናቱ ታሪክ ሓራይ ኪዳነ ሓጎስ ሓንሳብ ሕጂ እታ ደውላ ትብላ ደለኻ ምናልባት እቶም ተኸታተልትና ክርድእዋ ዝኽእሉ ናብኣ ዝቐረበት መግለፂ እንታይ ኣላ እሳ ልዕላውነት مالتاي مالتي بكل حزب عالم افتا مريت اذا مريت اذا كفالنا يا عالم ديا لعلاونات زلباسات بوليتيكاويت احاديا قطباويت احاديا بهلاويت احاديا اجي ماني ايرتراو تقولوا خلها تاع ايرتراوناتني باغراو درجه ناتي باسبورت حيث كتكرل ايرتراو تقولوا والله ماني ايرترا حانتي كابتن عبالات ناي حبورات منكستات عالميا لذي ساعة تا دولة لعلاونات إتا لعلاونات إيرترا نبلا لعلاويت إيرترا مش نبلا نساعة تا دولة لعلاويت إيرترا أوكي حارة طب يغني اللي حجي قال ما كستايزولو أقدم كازت أغس كايو نعبنات عب شحن شمونتا ميتن تيس عاني إيرترا قيمان ديخان يلكا هاجرات افريكا بمول انا افتك زيت دين قويمن كميو قدوم اندحورون ابتخبابيتي اوروباويان ننحدوم متان كيواغو نتي مريتنا ايرترا ناي افريكا يمقلوونيروم زيان خستو زيان خستو اندابون ننحدوم تماقيلوم حانت خابتن مقال نطليان دبسحت ايرترا برينس امبورتوز بحال ابت اوانتي نوبس بليو مسفن ناي عدطليان نبره ايرترا يلو اوج غزات اليان تبعيلا بشحن شومنتميتن تسعان قويما حجي زمناويت ندفيا شعويت ختماتات مزي شعويت بوليس ات زمناوي سرر مس ايطالياو مغزاتي يمزي اب كبابينا نابنا السودان ايتيوبيا انترينا خا كومي انا حاجه شعوت ايتيوبيا حجي بشحن شعتنيتن 13 دحر 23 عامت مقامنا إيرترا إثيوبيا بمناليك إزياء إثيوبيا تباهيلو جيوغرافياوي كسرناتها تمسريتو دحر مقامنا إيرترا
هو عسران سلستن عامت إيرترا تقدمة نيتيبيا هاجر مقان زمناوي هاجر أوكي هاراي حجي كالا هانتي عم بمونغو إيرترا وين قرب مدنقار دفتر عمرات دلو ዜግነትን ሃገራውነትን ሃገራውመንነትን ዜግነትን ይው ኤርትራዊ ሃገራዊ ንብሎ ኤርትራዊ ዜጋ ንብሎንስ ከነ አረዳና ከመ ኤርትራዊ ሃገራዊ እንታ መኒው ኤርትራዊ ዜጋ ከመኒው ኦኬ ዜግነት ቡሁዱ አርባዕተ ፍሩይ ጎንታት አለው ታይ ማለት ያደ ምስሊ نسلي تاي مالتي انا عارف حجي بزو سرقيا ناي تورونتو هنديا كخلنا ايرتراوي تمثل نبل حجي مسلي حدا حابتي كفال ناي زي قناتي كالاي باهلي ايرتراوي ناي من النت مالت كادي هو مسو خاسرون دي باهلي مسلي سمعيت حقاوي شنخ كالو حقاوي شنخ انتاي مالتي انا انسخن حجي ايرتراويان كاناداويان تواهلنا ناي كانادا باسبورت نسكم እጂ ማን ይሃ ብሎሃ ከለው ኤርፖርት ዜግነት ካመን ካናዳዊ ብሎም እዚ ኢትሕጋዊ ኢትወረቀታዊ ሸናት ካናዳ ከም አባል ናይ ዝሕብረት ሰብ ተቀቢላትና ግን እዚ ሕጋዊ ጥራህ ሙሉ አይኮነን ሕጂ አብ ኤርትራ ቦሎዶ ብትውልዲ ንስኺ አብ ዓዲ ቆንፅ ተወሊድኩ ወይ አብ ዓዲ ሒሲ ተወሊድኩ አብ ቦይና ደይን ከም ሒልካት ወረቀት ይህቡካ ግን እቲ ናሕኪ ዜግነት ንጡፍ አይኮነን ንጡፍ ዜግነት ማለት ሙሉ ፖለቲካው መሰል ደለወይ እጂ አነ እንሰን ሕጂ ኣብ ቶሮንቶ ምጻዕዱ ኣኼባ እንድሕርከና ወራሪ ፍሮም ይብሎ በቲ ምስልኺ ብቋንቋ ህውን ኣይኮነን ብኣክሰንት ይኮነ በታ ምስልኺ ካበይ ኢኽ ይብሎ ካናዳዊ ተየተልክዮም ኖ ኦሪጅን መበቆል ክንታ ይብሎ ሕጂ በቲ ቋንቋ ኸይኮነን በቲ ምስልኺ ነታ ጓለይ ከአብዚ ተወሊዳ አብዚ አብያ በባህላ ካናዳዊት ክነሳ በታ ምስልን ጠልጥሎም ወራሪ ፍሮም ይብሎ አነ ካናዳዊት የተወለተም ናኖ ኦሪጅናል ሽዑን አብ ስድራአን አብ ገለት ኸይድ ማለት ስለዚ እቲ ዜግነት ባህሊ ምስሊ ስምዒት ካሎ ስምዒት ሃገራዊ ስምዒት ንሕጂ ሃገርና አነ ንስኸን ክትብደል ከላ ስምዓና ኣሎ ንሓምም ኣለና ሓደ ፃዕዳ ሓደ እንግሊዛዊ ብዝዓዲ ዘሎ መሰታና ካናዳዊ አይ ግድሶን ምክንያት ስምዒታዊ ዝምድና ስለዘይብሉ ምስተሃገር እጂ ብስምዒትካ ከዓ ፓርት ናካ ከም ኣካል ናካ ኢኻ ትሪዮ ማለት ሕጂ እቲ ሕጋውነት ግን ወረቐት ክኸውን ይኽእል እዩ መዓሲ ንጡፍ ንሕና ሕጂ ደቂ ኤርትራ ኢና ግን ፖለቲካዊ ዜግነት ስለተዓፅወን ብስምዒት ኤርትራውያን ኢና ብባህሊ ኤርትራውያን ኢና ብምስሊ ኤርትራውያን ኢና ብሕጊ ኤርትራውያን ክንከውን ንኽእል ኢና ግን ንጡፍ ዜግነት ንጡፍ ዜግነት ማለት ፖለቲካው መሰል ማለት ሙሉ መሰልካ እንደ ተረጋግጾ ሽዑ እቲ ዜግነት ናካ ሙሉ ይቆም አጅናይ አብ ካናዳ ኾይነ ሙሉ ዜግነት ከዘውትር ኤክሰርሳይዝ ገብራይክን ምክንያት ታዋያካ ማን ይካ ገለ መለ እዚ ሁሉ ዝሕቶታት ኣሎ ዋላ ብመትከል መሰልኪ ማዕረቲ ጻዕዳ ካናዳዊ ይሁን ግን ፖለቲካዊ ስልጣን ክትሕዚ ስራሕ ክትደሊ ትምህርቲ ክትከዲ ኩሉ ግዜ ካበይ ክመፅእ ክብሉ ከለዉ ምግዳም ይደፍኣ ክሎ ማለት እዩ ሕጂ ዝመሰል ዜግነት ኣካታዒ ፈረንሳውያን እንታይ ይብሉ ዜግነት ሕጊ ቆርበት ኣይፈልጥ ቁመት ኣይፈልጥ ኣብቲ ዓዲ እቲኣ ትነብር ብሕጊ ትመላለስ ፈረንሳዊ ኢኻ ብሎ ጀርመናውያን ከንታይ ይብሉ ሳንጉን ብላድ ደም ጀርመናዊ ደም ተደይብልካ ንጀርመናውያን ተደይመሲልካ ጀርመናዊ ባህሊ ተደይብልካ ዋላ ብሕጊ ጀርመናዊ ትኾንካ ጀርመናዊ ኮንካ ሕጂ ነየናይ ሸነኽ ናይቲ ዜግነት መንፀቕ ትገብረሉ እዩ ኣባናኸ ኣብቲ ፖለቲካና ተሰባሂል ኩሉካ ኸም እየ ሕጂ ንዕና ካብ ሓደ መስፍናዊ ሕብረተሰብ ስለዝመፃ ናቲ ዜግነት እቲ ኣይደንቲቲ ትመንነት ምስ መሬት ምስ ዓዲ ምስ ደም ዝተኣሳሰረ እዩ ሕጂ እቶም ዘህሪ ምፍጣር ኤርትራ ናብ ኤርትራ ውሒዞም ኣብቲ ከተማታት ዝሰፈሩ ኣቦኦም ኣባሕጎኦም እንድሕር ፍሉይ ዓዲ ተደይብሎም እዚ ኮ ኤርትራዊ ይኮነን እዚ ኮ ትግራዋይ እዚ ኮ ምሓራይ እዚ ኮ ገሌ ንብል ሕጂ በየናይ ንኣትዎ ኣለና ነቲ ዜግነት ብምስሊ ይኮነን ሓበሻይም ንዓና መስሉ ብባህሊ ይኮነን ኣብቲ ኣሽሙ ኣትዮም ግን
بيتي ولدو بيتي نايكدن بيتي خمس جرمناوي زلكلو حجب انا بمتكل كنبل خلينا زخونه ايرتراوي زيغنت زحازي ايرتراوي معناتو ايرترا سيفيكاوي تاغري احنا بنكلنا حبري تفلي طبي مسي خاي قدسا صوت هاي تفلي عاليه هاي تفلي هيمانو هاي تفلي ابا زفيلا تدلي او حجي انت يعني دليل اللحو نابنت السخاء كالوت مسخا نابنت زقد محجز زاربكم سبات هاجراوي هاجراوي ترنافه ايرتراوي هاجراوي يبلو ات زيغنت طبغير كاردي كان عندي حانتي بوليتيكاو تساتفو ناي مسل ناي قطباو تساتفو خون خل اتي مستي اول نايتي بوليتيكاوي انتي حاخت بلو بوليتيكاو مستا هاجر مستا ايرترا زل ابعز هلوكا بوليتيكاوي قطباو تساتفو زملكت يوت زيغنتكا كم زيغا از مسلالكا زغبا عليك حاخت بحال تخل ايرتراوي هاجراوي جن مسمعيت مسباهلي اساسر نغر ون كم زلو دي خا تقيسكا تنحكا جن እዚ ሀገራዊ ዩ ትብሎ ኤአን ክፈል ደሊል ለሁ ኤርትራዊ ሀገራዊ ናሽናሊስት ዩ ትብሎ ሀገራዊ ዩ ትብሎ ቲ መኒዩ ምስ ዜግነት ምትሕዋ ስለ ዝፈጥር ማለት እዩ አይ ጋሪ ተረዲን ሕጂ መኒዩ ቲ ሀገራዊ ሕጂ ቲ ሀገራውነት ኤርትራዊ ሀገራውነት ተዓቃኒ ታይ ማለት ካ እዩ ተዓቃኒ ሀገራዊ ስምዒት لعلى هاجراوي سمعيت ذلو هاجراوي نبلو تايم عليتي هاجراوي سمعيت حاليو تهزبي فقر هزبي سندي سوينا بدحري ترفناتنا زحزن زحمم نمع الرأي زنطف عزمنا وحلنا زتنفس عبلع الحالوات ارتراويان قبؤوا زمالة قبؤ زمال انتي مالتي ازي خمزي ازي بهراو باثنيكاو مبوقلو تفنفني تنا تنصلي تبلي تخونك حجي نتهاجر ايرترا تاعي تغبر يالك فحفح تبلا بناي قدن ايرترا تسرع يالك مالتي لذلك ابتناي حبار ما ادي زصمت مالتنا حجي اني حوي نو حزبنا عندها تشقونه بايثيوبيا سقيلي ريني هوتاي كهد ايلو ተጋዳላ ይፈው አና ካኖ አና ነፍሴ ደውት ሲለሃኒ ተሰዲደ ናብራ ይካይ ማን ዚያዳ ሀገራዊ እትተሰዋ ሐወል እጅ ኸአ ሀገረ ኤርትራ ሙሉ ህዝብና አብ መከራ ታሊኹ ይቆንዘሎ እቲ ነዚ ህዝብ ዚ ከደህን ንሙሉና ንቡሙሉና ንውስን ክፋላትና ሃና ደይ ኮነሲ ንቡሙሉና ከደህን ዝነጥፍ ንዑኡ ሀገራዊ حجيت هاجراونت انت اين احنا وصلنا حوار مع ادينا عندنا سيفيكاون دينا وسينا دلنا حجي هاجر ايرترا سيفيكاوت يا خنبل كلنا انتي مالتي تيتي متكعتا نايزي سبيشال سرعتي حقاو كايدان تكالاوي اكايدان كنز عقوب كنما غلا يكون لومي نعيات الصحني عقوب ندهراتي خانا عقوب محبر بترايد بسحكا ببتارا حجي نخومو نتن قبائل نتن اثنيك نتن زوباتات ببتارا كبصحا ايكونتن ايرترا دلا ايرترا مان كمي غيرنا ششاي ننطالا كمي غيرنا فتحي ننطالا كمي غيرنا سلام ننطالا ندفي زمناويت ندفي مبالي كاسي سلازي عبتا مهنا هاجر تشخيلنا لنا كمدا ماكينا تشخلت عبچ قونا تشخيلا اويت بلالله حجرنا نمدحنا اينا نخيدلنا حجي خابزي خنو صا خلنا متكا ايساس جبريناس عبد الله قال ملائكه وي حدا قبيله وي حدا ورجا يكونن تايدا حقاو كايدا تكلاو كايدا ندفي اخبل كل خن تاي مالتي بحجي كلن هاجرا ابقصال المسرح ابقصال ربيت يندلوا نحنا موخا زباسه تطولنا اجمرنا يعني تهاجراو هنص እጅ ሀገራው ህንጻ ታይ ማለት ዘመናዊ ህንጻ ስለዚህ ዘመናዊ ንድፊ ስለዝሆነ ተህተ ቅርጻ ህንሰርዓላለና የብልናን ለዕለ ቅርጻ ህንሰርዓላለና የብልናን አቅም ህንሰርዓላለና የብልናን ለዕለ ቅርጻ ከተብል ከለ ካንታይ ማለት እዩ
ፓርላማ ቤት ፍርዲ ቤት ትምህርቲ ፖሊስ ይሕጂቲ እቲ ትጋባባ ትትካል ምህናፅ ሃገር ምህናፅ ትካል ሕጂ ትካልታይ ማለት እቲ ሆስፒታል ኣብ ቶሮንቶ ዘሎ ጥቃኽ ዘሎ 200 ዓመት ተሃኒፁ ካብ ወለዶ ናብ ወለዶ ካብ ወለዶ ናብ ወለዶ ይመሓላለፍ ዩኒቨርሲቲ ኦፍ ቶሮንቶ ጥቃኽ ዘሎ 300 ዓመት ኣይዶነው ክንደይ ዕድሜ እንዳተሃንፀ ዝኾነ ወለዶ መፅ ይውስኸሉ ንካልእ ወለዶ ከምኡ ርሻ ሕጂ ንሕና ዝውረስ ህንፃ ይብላል ምክንያቱ እቲ ሃገርና ክጋደል ፀኒሑ ሓደ ውድብ ኤርትራ ኣብ ስመራ ኣትዩ ሕጂ ሓደ ጉጅለ ናይታ ውድብ ይሕዲግዎም ንህዝባዊ ግንባር ህግደፍ በልየ ኢሳያስ በለ ይሕዲጉ ከም ድላይ ፃወተላ ይሰርዓ ኣሎ ሕጂ እቲ ፀጥታዊ እቲ ፖሊስ እቲ ሰራዊት እቲ ገለ ብመሰረት ምቕራብ ናብ ኢሳያስ ተሰሪዑ ዘሎ እምበር ብመሰረት ሃገራውነት ኣይኮነን ከምቲ ዓንተ በይ ዝበልና እዮም ኣናቱ እቲ ሃገራውነት ክሳዕ ክንደይነ ህዝቢ ተሓሊ እቲ ሃገራውነት ነቲ ምሕደር ኣይኮነን ነቲ ሃገርካ ንዕላማ ናይ መስዋእቲ ንዕላማ ናይ ህዝብና ንባህጊ ናይ ህዝብና ምእማኒ ሃገራውነት እምበሪ ሕጂ ስክርስታን ክንዓኽ ንድሕር ደጊፈ ሃገራውነት ኣየስምዐን እዩ ስለዚ ንሱ እዩ እታ ንድፊኣ ማለተይ ተተቕርፃ የድልያ ገለ ኔሽን ኢን ደ ሜኪንግ እያ ኣብ ምስራሕ ትርከብ ሃገር ክንሰርሐ ሃገርና ከዓ ከልኪልና ኣለው ትልዳ ጠጠው እዩ እጂ ዕማም ናይ ተቃውሞ ከዓ ሃገርና ክንሰርሕ እዩ ስለዚ የድበልኩ ሕጋዊ ከያይዳ ትካላዊ ከያይዳ እምበሪ ካብ ክስቶም ፂና ንክስቶ ክንዕድላ ሕጂ እታ ሃገራዊት ማኣዲ ዘመናዊት ማኣዲ እያ ኩሉ ህዝቢ ዓለም ገዲፍና ከይዳ ኣሎ ናህና ህዝቢ ኣብ ሕርሻን መጓሰን ኣሎ 10,000 ዝዕድሚ እዩ እዚ ሰውራ እዩ 10,000 ድሕሬና ንሕና ውጠጠው ኢልና ከለና ኢንዱስትርያዊ ሰውራ ሓሊፍና ናይ ቴክኖሎጂ ሰውራ ሓሊፍና ሕጂ ንሕና ዝሓለፈ 70 ዓመት ንብረትን ጉልበትን ጥራሕ ኣይኮናና ኣጥፊእና ናይ ምዕባለ ግዜ ከዓ ኣጥፊእና እየ ሕጂ ነዚ ከነርክብ ከም ህዝብና ከም ካልኦት ህዝቢ ዓለም ክንጎይ መታን ተቃላጢትና ሃገርና በጋባብ ብሕጊ ብፍትሒ ከምትከይድ ምግባር ሕጂ ልዕሊ ቅርፃ ማለት ፍትሒ ማለት እዩ ፍትሕን ስርርዕ ናይ መንግስቲ ስርርዕ ኩሉ እዚ ተኣሽሙ ማለት ትሕቲ ቅርፃ ማለት ከዓ ኤሌክትሪሲቲ የብልናን ፅሩይ ማይ የብልናን ቴሌፎን የብልናን እዚ ታእቲ ቅርፂ ገለ ዝብሎ ዘለኹ ሕጂ ነቲ ህዝባዊ ጠለባት ነቲ ፅምኣት ናይ ዘመናውነት ነዚ ዘሳልጥ ምሕደራ ነታ ደውላ ክንሰርዓ ኣላ እታ ደውላ ግን ነፃነት እንዲ ባዕልኹም ህዝብኹም ከተመሓድሩ ባዕልኹም ነብስኹም ከተመሓድሩ ኢሉ ኣህጉራዊ ሕብረተሰብ ዝፈለጠልና እንዲ እታ ደውላ ትቕፅል እታ ሃገረ ኤርትራ እታ ጌና ክትህነፅ ትፅበ ዘላ ከዓ ትቕፅል ምሕደራ ግን የልግስ ይቀኒ የለን ሕራይ ሕጂ ካብኡ ናብ ውስኪ ኣብ ጎረባብትና ካብ ዘለዋ ኢትዮጵያ እንድሕሪ ኢና ማለት ሲ ብዙሕ ዘየገድሰና ክኸው ንክእል እንድዩ መጀመርያ ኣብኣ ክብለካ ዝደሊ ኤርትራውነት ብንግዳም ጥራሕ ዝጠመተ ድዩ ዋላስ ንውሽጡ እንኮላይ ዝጠመተ መንነት እዩ ንፅፍቲ ድያ ሕቶይ ተረድየኪ ግደፍ እያ ብጣዕሚ ኣገዳሲ ሕቶ እዩ ሕጂ ኤርትራውነት ንግዳም ገፁ ክጥምት ዝደልይዎ በዓለ ዘቤታዊ ፀላእትና እዮም ምክንያቱ ዘቤትካ ምድሪ ቤትካ ከይፀረካ ንደገ ጠሚትካ እውን ከተድማዕ ኣይትኽእልን ኢኸ ሕጂ እቲ ኤርትራውነት ፍትሒ እዩ እቲ ኤርትራውነት ምዝምናው ኤርትራ እዩ እቲ ኤርትራውነት ምሕላይ ንህዝቢ እዩ እቲ ኤርትራውነት ሰላም ኣብ ህዝቢ ምምፃእ እዩ ቅድሚ ንደገ ምጥማት ሕጂ ግ እንታይ ኮይኑ ኣሎ እቲ ዘቤታዊ ሽግርና ናባይ ኣይጠምቱ ውርር ኣለኹ ከምዝኸውን ኣለኹ ከምዝኸውን ኣለኹ እንዳበለ ንደገ ገፁ ብሎቦ ጌርካ ንደገ ሰዲድና ደገ ሰዲድና እንታይ ለ ህዝብናሲ እታ ኤርትራውነት ንምንታይ ተሰዊኢና ኣላ ክንእከብ ሰላም ክንረክብ ሽሻይ ክንረክብ ፍትሒ ክንረክብ ኣርባዕተን ዚአን ተወቂዐን ሕጂ እቲ መንእሰይና እቲ መረቕ ናይቲ ሃገር ናበይ ከይድ ኣሎ ስደድ ኣሎ ምዕራባዊ ክፍሊ ናይ ኤርትራ ክንደይ ሚእታዊት እዩ ንሱዳን ገፆም ከይዶም ኩናማ ክንደይ ገፆም ክንደይ ሚእታዊት እዩ ኣሃዝ የብለይ ናብቲ ኮይዶም ሕጂ ነቲ ኤርትራውነት ፋሕፋሕ የብል ኣሎ እቲ ምሕደራ ነቲ ኤርትራውነት ይሃርሞ ኣሎ እታ ስድራ ቤት ፋሕፋሕ ኣቢልዋ ምክንያቱ ስድራ ቤት ክእከብ ስድራ ቤት ብሰላም ክነብር እዩ ትቓልስና ነይሩ
حجي كنت اسدرا بيت كن حدا حوك بجرماني هلو حدا حوا هولندا هلو حتى حدا بسعودي هلو حتى حدا حجي هيوات نايت والكسب فحيلو مالتي ملو هيوات السخطة كتزوت رسي ملو هيوات كسي أب كبابي في أب سولد كل بوتا أب عد في أب بحلي في أب نعاقد مسلو أب كندزي كان أب فحفح أتنا لنا سلازي خيدو خيدو سي إتي إتراون نتز بالكيس قفعز نتزك هتحيز رعن فحتر تربح النت وزي سي نفع سرح تنياي إتراوي مثلاً يبحل نير قدم هجي إزي ولا تنايك أدم بحلنا نايك أدم زعبنا له نزي هرم الله ومالك إتراون نت هرم كله كندفر ونخيلنا ندهر فرق ميلين من إسينا وزيو إتي نايدقى حوثتها نايدقى حلمتات مخنياتو بتعم تبهاجي تسلا زخونة تاقرنا أفتقان دي تهواسي زخونة كأيح بحري سلا زلا بزوحات هاقرات بزوحات حيلتات أبا عالم سلا دبوه قوة حجي نبهاجي نشوحات ناي كالوقت أفدقى نخفتها لنا سلا زي بيتاوي دي تي إرتراونات قداماوي نو بقدامنات زي بيتاوي أنا زبيتاو خنقورة تسوينا نسخن وعليكي ملو هو تبقدلت فيكي زبيتاو خنقورة تهالتي إتيبيا أب كنت مرحلنا بعلنا نفسنا خنما حادر بشعنت شعاتم إتنتي سعان حادن بشعنت بقبري بشعنت شعاتم إتنتي سعان سلسفن كعب حقي زبيتاو بيرنا إنات سلطان الذي أوشتنا كمين محادر أقوي أن دي شقرنا إرتراونا الحج حراي حجي أب أمس وصها بيلكا إيرتراوي بتعرى من نتوي إذا فلت إن بخيلكا إيرتراويان من أربعة عبلو عدة تقديم كازبلكايو هاجر كوينا ون بمجزاتي دوباتا خيتا خلل خلو أتحزاز تهزبي بحوار تخابابيرو بسلام بسنيت زنبر زمنات زنبر هزبي حجي إتناي فقري ناي سلام نايم كببار عينت منفس زلو هزبي منبارو من البعض نزي هاقراو النتو أمت لاو تراد تتعاطا خوون خيلن ديو قن انتا يخبلا كاليلي اتي هزبي زتخافلو تمكروتات نايك ألسي خون نايم اقزاعتي ون افتت هاقراو النتو أب محيا اللي خون عمهنا تراخ تتعاطا خيليو حجي أنا قبلك أفتال على قديم كاز تزارب كيا مالتي. تهاجرون نسي نحنا حربنياتنا نحنا جيجانوينا نحنا حبناتنا زيناتنا زين دلي ناتنا زين هب نتقوماتنا نرد تعرامات عينت منفس يونير ووتي إيرتراون نت مالتي زلوا مالتي إيه. أبقى لندحر رئيخان أبنى تاب إتوبيا تاريخان كمزي ناي تعبيت نحنا ناي سلسته شح عامل تاريخ زلنا هزبي نحنا قزائتي خمزة ناي عبلالان ناي زينات كامدلاين عينت قصاي زلو حجي نزي أخت أنا تأثير كخطري أوليكا نحرتها إلو نتصرت البيع حطوي أوه تردين اللو حجي إتي إتراوي مننت نحنا ناي حابار مننت مخانو خسمر الله دللو ناي حابار مننت هاي مالت كاينة حوار من النت ميتن ثلاثان عامت بحوار أبحادة بوليتيكا وسرعة أبحادة بوليتيكا وجبونا أبحادة مقدال تغورينا سسة عامت نايت إليان أسر تخلط عامت نا إنجليز نا هيل سلاسي نا درقي إذا كل لوزي ديرنا أمج الرشا أبنا خراسة أسيرنا أبعاسب تأسيرنا أم ميدا تقاديلنا كل بوتاتاتنا إيرترا دمينا لعلاوة إيرترا تقاديلنا دهريوها قزاتة إساسكا سلاس عامت نالك لازم ميتن سلاسان عامت كم حادة هزبي بدقة يهون بوشتي أبناي حبار جقونا أبزا إيرترا تبهال جغرافيا ويتقرصي بحان سانيا إذينا حبار مننا تجيبننا تتقالي برقت تتي ننات النات نحن سواء دفافة عنا كم مئتين ثلاثان عمتات من العلي عدمين هو حجي اتنا هنا سرر اتنا هنا محبراوي سرر اتنا هنا كايدة اتنا هنا ننهر هدنا ابحادة اخيبا واشنطن سي نحنا دليت فتحي حق انياتات درهنياتات
دبلنا نفسنا هنجلس كلناسي هذا حونا إلو وع قدرت نسب مقفعسي فرس كمان أبكرسع شت أبي البخور ماج كهرم هقول لك دفعت نفس كوي حجد الله لبل هزبينا عيب حجت محبرة وسر الرعنا زيادة نزمنا ويتحجر بغربي كايدنا إذن حجون ولكن نقول لنا إذا تبها الحجر زجز أنت ديكونة سلطون حقتات أبناء الحدو سريع وزخيد نبر حزبي أجيت إليانك ما تسخلو أوروبانك ما تسخلو بتناتهم موديل نتحجر رح يكون مسرعوانة تهزو خاسر عواني رب نحن عاجن نحن هاي ما نتعلمنا نحن حق لنا مسبلنا يو أبا خلو إيدو حبابي لتسرر نخالوت نسومال نليبيا إنديجينو قبلون كلنا أنا إريتريا بلنا نيرو هجي ولات هاجرنتنا هجي أوروبا وأنت هيبلو ندهر أستباه لكم قدامات هزبي قدامات هزبي أم نايب حق هاجراو يعني تيجك وأنا أبس مرة دلوا تيجك وأنا ندهر أي واسني نهاجرو ميلهم of course تيجك وأنا تسجراي هاجرنتنا هاجرنا هاجرنا قن فحك تبلاين ديلانينا ولا هجي هجي يوم دقفت هقدرت بليهم كون سيل كويري وين كم تيجي قانا حواتهم كوا بهرام الله ونبصهم كوا تعيش مخونا له. سلذي إتي نحنا هجرنات فلوي تاريخنا ها فلوي نحبار مننا ها فلوي معاد فلوي بحريات الله بأفريقياوي مجزاتي بحيالان نعلم حيالات روسان أمريكان استدقفه ناي سلاس عمد كينات كايتنا. زخون أفريقا وحيلي كمانا توديبو مجزأت استقالس الزدماء إيرلن ملو أفريقا إغنور غيرات ملو عالم إغنور غيرو هنوشت أو بداية هجي فلوي بحيات اللوتنا هنا من النت فلوي واقعها خفيلنا لينا زيز إرتراويان قد حكي مالوت كل سبن دي نفسو زعبي كيب أيوان نفسو معبي زيقالو هجي نحنا نزمناوي منقدي تهاوتتانا إتيبي أقلون رؤسو دخالير استندي أبزيق ذي خانت فايندليني نايب حق هاقراو هزبيو نايب حق قروبي زمناوي تهاقر كهانس ناي أفريكا سكولارس بعال سيدار سنغور بعال نيريري كلهم دمسكورولي كدما هاقر مهناتنا أبزي درجة نايب عال إرترا سرر هجي إتي قطباوي سرر محبراوي سرر وشتاو حقتان ولا ناي كدما إرترا إرترا ترينا يو نايب حقي أقومي ناي زمناوي تهاجري وبهلاي حجنا إحنا زمناوي زمناو النتن زبيتهاو سلطانين نخلطي خمين وواسبوي تفينا هذا الله يغني لي هرايت أنا إثيوبيا كواشفة في الكيان ده جن أبو خلا حاسك زين أي هاجراو النت good day سي هزبتات أبتحت بعدا ومجزات أبزه اللولو جزار صوم هاجروم تجاتهم بعلم نبعلم نخم حدرو عبزك عيد وقاصد راح ديو هاجراون نتادلايز خون هاجراون نسيت هاجراون نسيت هاجراون نت راح ديو وا أيقونا هاجراون أنت أربعة دي عبتك على سلوت راح ديو أدلايز ثرديا كي هاجراون ندا كل جزء أدلاي مخناته هزبوا منفس معلتن ديو فقر حزبي مالت نديو حاليات حزبي مالت نديو نفتح مرعى مالت نديو as long as ات حزب قسع زلو ات هاغراونا كل جزي ادلاي بيت هاغراو سمعيت ازمنا وحلنا مشي ليا انتوي بويز باي ذا وي تاشته تلك يا دبلك يا شتت كبل ايدل لهون جن ابي اختكور دلي ايتي زبيتاوي كنتاتنا اندهر اريمنا ناي قدام كنتاتسني تصوراي وتقلعاي مخلاتي في ايثيوبيا حلمتات مبزحتو تهاريمي اجي تحاوتت انا ايثيوبيا انا 3000 ناي قلملتات ازي زفرح زسقي يلن مخلاتي زمناوي ايثيوبيا تقبل وينا صنات ايرترا ازبلتاش مي يدلن مخلاتي ايرترا نصحت وتخلا ود 10 عامات نبره حجي ود 4 الله ني ايرترا غزي اوم ديفولت ايثيوبيا ويان يبزحو كابتوم أب نايك أدم نايك جزء تعيش مزناوره. جيت يبيع خان وعلى أب تلخ تلخ يا دلنا. إيرتراخ مهاجر كده هنسق على الكاب. جيت يبيع هجي.
ስለዚ ሕጂ ሙቹ ኩነታት እዩ ዘሎ እቶም ኣብ ልዕሊና ሕልምታት ዘበሎም ጎረባብትና ናይ ገዛ ኣብሶም ሽግር ስለ ዘለዎም ሕጂ ትቐንዲ ሽግርና ዘቤታዊ እዩ እንታይ ኤርትራውነት ሕጂ እቲ ቆላሕታና ዝያዳ ናብ ኤርትራዊ ሃገራውነት እንዲና ጌርናዮ ዘለና ኤርትራውነት ኣብ ምህናፅ ኣብ ምሕያል ይኹን ኣብ ምድኻም ወሰንቲ ረቋሕቲ ትብሎም እስከ ዓይነት እዮም ክትነግረና ኣይደል እየ ኦኬ ሕቶ መሪሕነት እንታይ ማለት እዩ መሪሕነት ከመይ ንቕውም ምሕደራሲ መን ይኹን ከመይ ይኹን እዚ ክሳብ ሕጂ ዋላ ሰውራ ኤርትራ ዋላ ሜዳ ከለና ሕቶ መሪሕነት ኣይተፈትሐን ሕቶ ሓድነት ኣይተፈትሐን ሕቶ ተሳታፍነት ኣይተፈትሐን ሕቶ ፍትሒ ኣይተፈትሐን እዚአን እየን ተን ቀንዲ ሕቶታት ሃገር ዝዕቅብ ህዝቢ ዝሕብር ኣካያይዳ ዘመናዊ ኣካያይዳ እዚአን እየን ተን ቀንዲ ምክንያቱ ኣብ ሕቶ ሓድነት ሕቶ መርሕነት ክሳብ ሕጂ ክንቀናፃፀል ኢና ፀኒሕና ሓደ ጉጅለ ብውዲት ኮይኑ ምስ ካልኦት ብምትሕብባር ኮነ ኣናፃፃቅ ናይ ኣናፃፃቅ ፖለቲካ ፀኒሕና ሕጂ እንታይ ኢና ንብል ንሕና ተሰራርዝ ታሪክና ዝተሰራርዝቲ ሓይልታት ዝጨቀወ እዩ ንብል እንታይ እንታይ ታሪክና ብተሰራርዝቲ ሓይልታት ዝጨቀወ እዩ ከመይ ማለት እዩ ሓደ ሓይሊ ነቲ ሓደ ሓይሊ ቀንፂሉ በይናዊ ስልጣን ክእውጅ ማለት እዩ ሕጂ እቲኦም ጀብሃ ዶ ሻዕብያ ዶ ማሕበር ኣንድነት ዶ ማሕበር ፍቅሪ ሃገር እዚ ኩሉ ሓይልታት እዚ ኣብ ምቅንፅፃል እዩ ነይሩ እንዳተቐናፃፀልና ክንነብር ኣይንኽእል ኢና ጠጠው ክብል ኣለዎ ጠኒስና ብታሪክ በቲ ስኽ ትፈልጥዮ በቲ ኣነ ድፈልጦ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ዋኪንግ ሂስትሪ መዓት ታሪክ ኣሎ ድፈልጦ ናይ ሳዋ ታሪክ ድዩ ናይ ቤት ማእሰርቲ ታሪክ ድዩ ናይ ውድባት ታሪክ ድዩ ሕጂ ብጉጉይ ትረኻ ነቲ ወለዶ ዝያዳ እንዳዳ ነገርናይ ንኸይድ ኣለና እሞ ሓይልና ብሃገራዊ ዕርቂ ንሕለፍ ታሪክና ንምዘኖ እንድሕር ጉቡእ ታሪክ ተዘይብልና ጉቡእ ቀፃልነት የብልናን ስለዚ ሓደ ካብቲ ቀንዲ ኣሸጋሪ ኣብ ጉዳይ ኤርትራ ታሪክና ምምዛን ታሪክ መዚና ብሓደ ናይ ሓባር መደብ ክንብገስ ኣለና እሱ ሲ ክፀልዎ ክእል እዩ ኣብ ነቲ ሃገራውነት ኣብ ምሕያልሲ ወሳኒ ተራ ክፃወት ክእል እዩ ኢካትል ዘለካ እወ ሓቂ ክንዛርበ ኣለና እንታይ ኢሉ ጀምስ ቤከር መስለኪ ንጎዝላቪያ ኢልዎም ሓገዝ ክንህበኩም ስኒ ሓቀኛ ታሪክ ክትምህሩ ኣለኩም ኢልዎ ምክንያቱ ጉጉይ ትረኻ ጉጉይ ኣተሓሳስባ እዩ ዝብል ሰብየን ደ ናይ 3,000 ናይ ኢትዮጵያ መርዮ ናይ 3,000 ዓመት ባፅዕና ናይ ቀይሕ ባሕሪ ክብሉ ከለዉ ብጌጋ ንህዝቦም ጌጋ ታሪክ እንዲዚ ብጌጋ ተሳሲኦም ንኩናት ይዕድሙ ኣለዉ ማለት እዩ ሕጂ ብዙሕ ኣብ ሂወትና ኣብ ሂወት ኣነ ድፈልጦ ታሪክ ብጌጋ ዝዝረብ ብህግደፍ ጉጉይ ትረኻ ሂስቶሪካል ዲክሽነሪ ኦፍ ኤርትራ ዝብል ቶም ኪድዮን ዝበሃል ፕሮፌሰር ኣምፂኦም ብፅሓፍዎ ርእ እዮም ሙሉእ ብሙሉእ ጌጋ እዩ ዘንባዕ ታሪክ እዩ ንስልጣኑ ሓደ ጉጅለ ብጉግ ብጌጋ እንድሕር መፅኡ ንስልጣኑ ከፀባብቕ ጉጉይ ታሪክ ይነግር ረእየን ደ ናይ ኢትዮጵያ ታሪክ ኣብ ግዜ ሃይለስላሴ ንበይኑ ነይሩ ኣብ ግዜ ወያነ ንበይኑ ነይሩ እንደገና ፅሒፎሞ ሄንሪ ስፐንሰር ኣብ ግዜ ሃይለስላሴ ፖል ሃንዝ ኣብ ግዜ ወያነ ፅሒፍዎ ሕጂ ከዓ መሊሽ ኣብ ከዓ ሓድሽ ታሪክ ክፅሕፍ እዩ ሕጂ እቲ ታሪክ በቢዝጥዕመካ በቢዝመሰለካ ብድርዒ ናይ ዝተዓወተ ኣብታ ግዜት እያ ዝተዓወተ ስለትፅሓፍ ስለዚ ሃይሉ እቲ ታሪክ ናህናይ ናይ ህዝብና እዩ ኩሎም ጀጋኑና ክወፅ ኣለዎም እቲ ናይ ጅግንነት ታሪክ ክወፅ ኣለዎ እቲ ናይ ውዲድ ታሪክ እቲ ናይ ምቕንፃል ታሪክ ክወፅ ኣለዎ ታሪክና መርሚርና ሃይልና ክንጅምር ብሃገራዊ ዕርቀት ንሓልፍ ኣለና እወ ብመጀመርያ ደረጃ ግን ሕጂ ምናልባት ኣብኡ ህዝቢ ኤርትራስ ባዕልካውን ጠቂስካ ኔርካ ን30 ዓመት ዝተቓለሰ ዝደመየ ህዝቢ እዩ ንናፅነት ኢሉ ዩ ካ ተቓሊሱ ዳሃራ መወዳእታ ግን ካብ ባዕዳዊ መግዛእቲ ነፃ ኮይኑ ግን ካብ 93 ካብ 97 ጥራሕ ክፀንሕ ዝነበሮ መሰጋገር ተባሂሉ ዝቆመ
መንግስቲ ንህለ 23 ዓመት ፀኒሑ እቲ ህዝቢ መሰረታዊ መሰላቱ ክረክብ ይትረፍ ማይ ዘይረኽበሉ ከም ሰብ ክነብረሉ ዘይክእል ዓይነት ኩነታት እዩ ዘሎ። ሕጂ መጀመርያ ከምቲ ዝበልካዮ እቲ ጉቡእ ክህሉ ዘለዎ ዓይነት ምሕደራ ምህናፅ ከም ኣካል ናይቲ ምህናፅ ሃገር ማለት እዩ እሱ ተዝህነፅ እሞ እቲ ህዝቢ ከዓ መሰሉ ተኸቢሩ ክነብር እንድሕርኪ ኢሉ ንኣብነሲ ሓጋዚ ክኸውን ይኽእል እዩ ነቲ ምህናፅ ሃገራውነት ዶ? ዋ ሓጋዚ ጥራሕ ድ ዕላማ እምበር ንገዛ ርሱ ዕላማ ኮ ናይ ሙሉእ ናህና ታሪክ ናህና እዩ መሬት ናህና እዩ መሬት ናይ መንግስቲ እዩ ምሽ ይብለካ ሕጂ ህግደ ሕጂ ንህግደ መሬት ናይ መንግስቲ እዩ ህዝቢ ናይ መንግስቲ እዩ ኩሉ ሰብ ናቱ እዩ ኩሉ ፍጥረት ናቱ እዩ ኩሉ ንብረት ናቱ እዩ ሕጂ ብግምጣሉ ኮይና ክንሰርዖ መንግስቲ ወይ ምሕደራ ናይ ህዝቢ ኢና ክንብል መሬት ናይ ህዝቢ ኢና ክንብል እቲ ውልቀ ሰብ ነፃ እዩ ኢና ክንብል ሕጂ እቲ ክህነት ስኒ ነዊሕ ጉዕዞ እዩ ዘለና 30 ዓመት ከሲርና ሕጂ ክንጅምሮ ማለት እኳ እዩ ክንጅምሮ እቲ ፍትሒ ትካላዊ እዩ ቀሊል ኣይኮነን ንፍትሒ ዝከላኸል ትካል ተደጊርና እንታይ ሓንቲ ኣብነት ክገልፀልክ ብ1777 ኣደ ደንስ ሊደሮት ድብልዎ ፈረንሳዊ ፈላስፋ ንራሽያ ከይዱ ንኢምፕረስ ካትሪን ክበፅሓ ሕጂ ኢልዋ ህወት ብሓፈሻ ሕብረተሰብ ብፍላይ ከዓ ኮ ብርትዒ ብፍትሒ ክትሰርዖ ትኽእል ኢኻ ኢልዋ ንስኻ ኢላቶ ኣንትሓውና ንስኻ ኣብ ወረቐት ኢኻ ትፅሕፍ ዘለካ ኣነ ግን ኣብ ቆርበት ህዝቢ እየ ዝፅሕፍ ዘለኹ ኢላቶ ሕጂ እንታይ ክብለክ ደልየ ፍትሒ ኣብ ኤርትራ ምንጋስ ናይ ፍትሒ ትካላት የድልዮ ፖለቲካ ናይ ህዝቢ ክንገብሮ ናይ ህዝቢ ፖለቲካ ክንጅምር ኣለና ንሕና ኣብ ደገ ኮይና ኣነ ንስ ክንካታዕ ኣለና ኣብ ኤርትራ ኮይና ክንካታዓሉ ንኽእል መንገዲ ሕጂ መዓት ትካላት መዓት መስራሓት መዓት ገለ ኣለዎ ሕጂ ክንጅምር ፍትሒ ክንጅምር ህንፀት እቲ ሕጋዊ ሲስተም ናይ ኤርትራ ጉጉይ እዩ እቲ ትምህርታዊ ሲስተም ናይ ኤርትራ መሰረታዊ ምእራም የድል እዩ እቲ ሕክምናዊ ሲስተም መሰረታዊ ማይ ፅሩይ ማይ ከመይ ንህቦ ኤሌክትሪሲቲ ከመይ ንህቦ ህዝቢ ባህሊ ናቱ ንሕዱ ከመይ ይራ እዚ ሲ ሃልና ክንሃንፆ ክንጎይ የድልየና ኣሎ ባህላ ያ እወ ልዕሊ ኩሉ ሲ እቲ ህዝቢ ክስራዕ ኣለዎ እወ ዋንነት ናይ ፖለቲክኡ ክእውጅ ክቋፃፀር ኣለዎ ሕጂ ኳ ሓደ ሰብኣይ ወይ ሓደ ጉጅለ ኮይ ኣብ ልዳት ኮይኑ ኣይተኣትውን ኢልና ተማሪኻ እኳ እያ እታ ደውላ ናይ ኤርትራ ደውላ ድበልናያ ብኢሳያስ ተማሪኻ ልዕላውነት እወ ሕጂ ልዕላውነት ህዝቢ ኤርትራ ስለምንታይ ድና ንብል ሃገርና ልዕላዊት ኮይና ልዕላዊ ስልጣን ኣለዋ ኣብ ኣስመራ ልዕላዊ ስልጣን ኣሎ ግን መን ጨውይዋ ኢሳያስን ጉጅሉን ጨውዮማ ሕጂ ናይ ህዝቢ ክንገብራ ኣለና መጀመርያ ሽዑ ህዝቢ ተጋቢኡ ብኩሉ ዓቕሚ ኣለና ዳ ሃገር ክንሃንፅ እንታይ ድበሃል ይተርፈና ከማ ሕጂ ሃልና ኣብ ምስታፍ ኩሉ ቀፀላታት ኩሉ ክፍልታት ናይ ኤርትራ ዝሳተፋ ዋንነት ናይ ህዝቢ ዝረጋገፀላ ሃገር ነታ ልዕላውነት ንሕና ዓንተ ኮይ እንታይ ኢልና እታ ምሕደራ ኣብታ ደውላ ኣብታ ስተይት ኮይና ኣብታ ልዕላውነት ኮይና ወይ ሃገር ትፀብቕ ወይ ሃገር ትፅይቕ ዝሓለፈ 30 ዓመት ሃገር ትፅይቕ ጉጅለ እያ መፅያ ደላዊ ዘይ ሕጋዊ እያ ብዓይኒ ሕጊ ከምታ ድበልክዮ ካብ 1997 ኢሳያስ ዘይ ሕጋዊ መራሒ እዩ ሕጂ ብቕልፅሙ ይውደ ኣሎ ግን ኣብኣ ምስኣስከ ኣቐዲምካ እንታይ ኢልካ ነርካ ሲ እዞም ገሊኦም ኤሮጳውያን ሲ እዚ ህዝቢ ኤርትራስ ማለት እቶም ነቶም ደገፍቲ ብዝምልከት ማለት እዩ ክንደይ እንዳተገፍዐ ኩሉ እቲ ኣብ ልዕሊ ህዝቢ ዝወርድ ዘሎ ሰቃይ እንዳረኣይዎስ ሃገሮም ክፋሕ ከይትብል ኢሎም ሲ ነቲ ስርዓት ድግፍዎ ኣለዉ እሞስ ነዚ ከዓ ስከም መግለፂ ናይ ሃገራውነት ሪኦምዎ ድዮም ማለት ድዩ ጌጋ መልእኽቲ ከይተመሓላለ ኣቢት ኮንትራዲክትሪ ምስቲ ንብሎ ዘለና ፃረሪ ምክንያቱ ንሕና ሃገራውነት ናይ ህዝቢ ሓልዮት ፍትሒ እዩ ዋላ ብዓይኒ ኤርትራውነት ዋላ ብባህልና
زيوم نتمحدرا حجي كم مخنيت هذا تقاملو يو مرات تنود بعد دارغه نبل نخينا بيترا نتقبيلا يوم تكيوم حجي امونغو تي ابالود بفلاي تهزباو گمبار نصانات سله زرغاغصه ابال هزباو گمبار مخان ابال عوت مخان حجي اني هزباو گمباري هگدف گناي كونكوني برو አናት ህግደፍ ዘበርከተቶ የለን ዘይ ካጻይቂ ዘበርከተቶ ነገር የለን ህጂ እዚ ስለዘሎ ምስቲ ስምዒትካ ምስዑት ውድብ ናይ ንትእስሳር ታሽ ምስለዘሎ ዳሃር ማዓጠበባትካ ስለዝጥከን ትስርዓት ወንድ ግበሩ ገዛ ግዙ እዚ ገዛ ትረክብ ዋላ ነቶም ቢዝነስ ኮይ ታይብሎም ነቶም ቢዝነስ ኮሚኒቲ ክንዚ ተደዋጽኩም ፓስፖርት ኩም ክድጎኩም እየ حجي عدو خبصح ديو عديو خبل دي قالخ غبري بحافش عب دغه خينوم كورينا خلوو جن ولا ملسكو ملي هو كان ايرترا حزبنا نركب ايتيبيا بين مبسحتي حجي حزبنا بتعم هاغراو فقار هاغرو فقار حزبنا نسدي كابر اذا كلن ودبات زغبرو صايقتات حجي نتن ودبات يندر نحزبي ايلاغ ولني ولا قدم ناي قدم ايرترا تاريخيا كمان ናይ ኢትዮጵያ ግርጭታት ማዕቆብት ያ ነራ ማዕቆብት ኢትዮጵያን እናተራ ተዋጊያ አበይ ተዕቆብ ነይሩ አብ ኤርትራ አብዚ ሕጂ ኤርትራን ብሎ ዘለና መሬት አው ያ ተዕቆብ አው ናይ ሰላም ዓዲዩ ካብ ቀደሙ ኤርትራ ማለት አው ገና አባ አው አባ ግን ሕጂ ኢሳያሲ አይ ቲንክ ነመሸቀጥ ክትቀመላይሉ እንዲ ዝኸውን አብ ቀጻሊ ኣብ ዝኾነ ዓይነት ዘረባ ይኹን ወላፍቲ ሃገራዊ ቻርተር ተባሂሉ ዝተጻሓፈ ሰነድ ውን ብተደጋጋሚ ትረኽባ ሃገራዊ እዚ ማሕበራዊ ፍትሒ ትብል ኣምርያ ግን ኣብ ኤርትራ ሕጂ ማሕበራዊ ፍትሒ ሓደ ዝረጋገጸሉ መንገዲ ብኸመይ እዩ ድሕሪ ኢልካ ምናልባት ንኹሉ ህዝቢ ኣብ ድኽነት ክነብር ብምፍራድ እንደገና ካዛ ናይ ሽንግሩዋት ባህላላ መደብ ናይ ሙዚቃ ከምዚ ናይ ታለንት ሾው ውድድር ናይ ደርፊ ናይ ገለ ዝኾነት ሞ ንሳ ካብ ዓድን ኣብ ዓድ እንዳዞረት መደባት ትሰርዕ ማለት እዩ ሕጂ እዚ እዩ እቲ ሓደ ዘሎ ናይ ማሕበራዊ ፍትሒ መርኣያ ማሕበራዊ ፍትሒ እስኪ ብግቡእ እንድሕር ተጠቂምካሉስ ብከመይ እዩ ንሃገራውነት ኣብ ምሕያል ወይ ኣብ ምድኻም ብከመይ ተራ ክፃወት ይኽእል የክብለካ ደሊ ዋ ማህበራዊ ፍትሕኮ አሰርተ ሸህ ፖለቲካዊ እስራት ሒስካ ይኮነ ማህበራዊ ፍትሕኮ ዋ ህግደ አሰርተ ሸህ ይኮኑ ንቅሬታ ስጋ በርባዓ ሸህ ዝበፅሑ እዮም ዋላ ዕስራ ሸህ በልዮም ጋለ ናይ ሕልና እስራት ናይ ፖለቲካ እስራት ፍርቂ ሚልዮን መንእሰይ ድወፀላ ሕጂ ታልናይ እንታይ ድበሃል መስለኪ ኣብ ገለገለ መፅሓፍቲ ብፍሪኦም ከተለልይዎም ይኹም ይብሉ ሕጂ ህግደፍ ኮ ብፍሪያያ ብገፃ ኳ ያ ወዲቃ ሀገር ለኪማ ሙዳቃ ይተዛዝን ስለዚ ሲ ንሶም ክብርታትና ክብሉ ከለው ንሶም ማህበራዊ ፍትሒ ክብሉ ከለው ስቂሉ ቋንቋ እዩ መፀባ ፖፑሊዝም ድበሃል ኣሎ ፖፑሊዝም እንታይ ማለት እዩ ኣብ ግብሪ ዘይውዕል ምቁር ጭርሖ ፖፑሊስት ጭርሖ ዝኾነ ፋሽስት ከምኡ እዩ ዝጭርሖ ደርግረ እየ እንደኒ ህዝቢ እንዳወደአ ያለምንም ደም ኢትዮጵያ ትቅደም ይሉ ዝበዝሐ ደም ዘፍሰሰኻ ንሱ እዩ ትግደፍ ደረያ ህዝባዊ ግንባር እንታይ ሞ ንዲሞክራሲን ፍትሕን ነብስና ምክኣል ኢሎም ሕጂ ሰብ በቲ ዝገብሮ ኢካ ትሪኦ እምበር በቲ ዝብሎ ይኮነ ስለዚ ማሕበራዊ ቋንቋ ናይ ህግደፍ ሓድሽ ዲክሽነሪ ተደይ ምሂዝካ ሙሉእ ብሙሉእ ተኣሽምታት እዩ ስለዚ እዚ ብቆዶም ኮምታት እንደ ሕጂ እቶም ኮሎኒያሊዝም እንታይ ይብሉ ነይሮም ተዓዱ ንኣብነት ሕጂ ከነሰልጥነኩም ኢና መፂና ይብሉ ንመን ነቲ ዝገዝእዎ ዘለዉ ህዝቢ እሶም ዓዲ እንደልዮም እንዲኦም መፂኦም ከነሰልጥነኩም መፂና ይብሉ ሕጂ ኩሉ ግዜ ኤክስኪዝ ኤክስኪዝ ስለዚ ናይ ህግደፍ ቋንቋ ዓወት ንሓፋሽ ኢሎም ሕጂ ሓፋሽ ንዖም እንታይ ማለት መለክ ጀኽታ ርዳእክዶ ጀኽታ ከምዝ ፈልሲ በርበረ ከምኡ ሓፋሽ ስኒ ህዝቢ ህዝቢ ማለቶም ተኮይኑ ገፅ ኣለዎ ህዝቢ ደቂ ኣንስትዮ ኣለዋ ኢንጂነርስ ኣለዉ ሓካይም ኣለዉ ተምሃሮ ኣለዉ ዓበይቲ ኣለዉ ሕጂ ገፅ ኣልቦ እዮም ድርይዎ ሶም መፃወት እዮም ድርይዎ
أجي سب كبتاعتنا خبلو خلو نيناس لكي تصور تصور هزبنا نس عناتو نخراكب حدا إيدو تقوريس خلو بات حدا إيدو دا تقوصا مشكايدو هزي سبارتاو بحل الله سبارتان كالتشاري دلو أتا أتاتو ما بهاجر زنبعي زنبعي انتا مالي تقوالا نرسيوم أي ردو مني تحاحز عقر صيل كاب بناي تقادلو تمكرو بناي ساحل تمكرو حجي نسألاي بغنزبو دوكوانات كابتين دا بلكا كونتروباندان دا غبركا نتودوهم نتودو نتحقراو غالسي كساسونو قطباو سساني بيتي بيتي حق فريسكا مورالا فريسكا زين دي زخياد نيرو حجي لك بيتناي ساحل تمكرو حقر كهانتو ديليو حقر تمكرو ناي حادي غوري لا ايتنسنيا حقر مولو بحقكن حقر نهان نتعلن ايلو ما حسبو ريحات بلندلخا وتتحزوا ما تاتاتوا امسني دكانات غبرو غلا غبرو زي حقاو نقدي بكرنا افريقيا كايدو غلا غبرو كمتي اب ساحل كوينوم نتا ودب نتا ناينس انتا ودب دمحيال زغبرو نبرو حجي اب اسمرا مساتو خاني زس تماساسال غباب جميرمو مهناص هاجرسي سرح بعال اساس ايكونان نربحو ام دغبرو ودو نغرات يمچم زس راح ديكون شي ولا ايتي امرؤو نمهنات هاجر اي تقربا نتشرشل تاجر ومسخان كلايو قعلم بسعار سواي ابكل تقربا انا الجسمو ندوغول تايلمو اسخا نيزان اي الجيريا نمودا اي خامبري ناي سلام مرحكوين الجسمو حجي ايساياس ابوغ تفطيرو بوغ خطفتيو بوغ نخلا نجر بوغ ادريا حجي روغ ستيت بعلوق منغستي تاي مالدي نتايدي غراو سمنا حجي تنسرعات كم دي ولا حجر عوالا سرعات هو بعلوب سرعات مالتي روغ سرعه هجي ناتي اهغراوي حقتاتن وقعتاتن مخبارنا اساياس ترغم يبلهم عويلو مش بن زخونه مراحي قدا ايتيبيا قداينا ايبلني نوري نوريكو هجي نوري يفلط وقعي يفلط سرعات يفلط ولا بحزبو ولا بكبابيو هجي ازيكو تاشمي وقوع حنقول تاي مخبله ما عاد شقرات دلوي لذا هاجرنا حالنا نتقول قصرتنا بهجدف عبيلو عبرسز بنا زده سرسن زتورورن زتنفين نعو مسراك دهري إساسي إساس وطراش قرات من ملقاس بزوح قزيخ وشدناي بزوح مسحفتي يدلينا بزوح تياتر يدلينا بزوح دراما يدلينا واحد جيقنا بقى إرترا مجمري أنت عبزخونة اللوم وانسي بزحت قنقاتات ناي ايرترا خيترف زي زاربو اب سدت زعابيو ايرتراويان ناب ايرترا اتيوم بفلاي كبعال ايتيوبيا كبكال سدت هاجرا ناي سدت هاجرات مالتي هاجرنا خنهنصينا ايلوم قدميوسي ايرترا بوقعس دوبات استحنصص وقعويت هاجر ون اي نبرتن جن حجي خاني زو كله قبل على حزبي قبل العلم بفلايك قبل العلم نسيات زورد بتسرعات زورد سقاي اندارا انا يخلنا امو خاني هاجراونت اي ثينك كنت انا خمسة مع له مخسكو استليو طقا اندا خوني ايرتران من نسيات جن ولا حجون ابزي توليدوم كلو بزعبات هاجرسي بقربا زفلطو نغير زي يلو كلو ابو نيروم كاني كابو تساويغوم كندي مسجدل سغيروم ابسدت وطيوم ون كيترفه لعل ايرتراوي هاجراو نت كمدلوم تري انس كمان كافتو معبيت بزبلص استوم ناشتو زياده زحبن عينت هاجراو نت يري يلوم مالتيو حجب في اللايك اني نخغلطو ون ات مدرخ تماچاچيو سلازخونه خيكو خون نخل زياده خنصبارقو يراي لومو بخما انت ايو حجي انا خمس بلس اي سياسي نت هاجراونت نمدخام كان مجمري انا ايناصنت عامات جميرو بمدبز سرحالي انديزبل كومون داخونه جن ات ايرتراونت اند حيله تومنا اشتو خازورو سم زي لو خل خورسو زخالوس انت ايو تمستيرو ياخذ لك هذا ليسك هو حجب على خمس ايات تحتن نبركي فتاو عبدي فتاو حزبي ولا تجدوا ولدون
لتهم دكناس لنورسهم تهم دكناسني يورسون ديهم تي إيرتراويان مخان إيرتراو مخان زم كل عبز الله وحجي كم زي بناتهم قانقع كل إيرتراو مخان ده كم زي كل يوم دوس ده كم زي زهبن زهبن كلام مثلاً هجي يورس مالتن دي ولا بسدد كوينا ولا بقولك من نالك كهم تهم أيهود مخان عملوا على انفحيلهم كنا صوم استعقبوا أنا بزت أمام الدرجة كرجع أسألك إيه دحر ملقاس يقدر طعوي محدر عن دحر فتيرنا لعل التسعة خميتي تخاب إيرترا دوسة خملاسي عدو بعلا يعني عدو خملاسي مخنياتو أي طعامون عبد الجواد حجي فتاو عدو يزهز بزي فتاو حبو قلنا عبد الجواد يزي طعمه من البات بلبو أب عدو سلزلو دخول استفال علي مخنياتي تنك أبو زوحي تروقو حتى الدوم لسو انتهي مسلكي نو نو زم لسو يكون كون زبلكا عب سدات واتيو إيرتراوس زبازح عند حريخايو زيت عمو مخنياتي بلبو ساب عادو سلزنبر لبو أب عادو قديف واس لزمات أديز خووني زبلكا حادة خابت مخنيات نسو إيو كالخا إساءس لدنقو زدنقو رنها عب زي عدنا زي بحلنا بفلاي معرابة وعالم كن كيد كلنا أبستحات أسألنا أي تحبرت سبينا نسرع ذلنا تمرت ستلت كنف جنة مالتها وري فلو يتبه لي تي كومبتيشن حجسته ولا بي إيش دي بي إيه تراح بالو كخيلي نسيل كبزي بغلي لو اختعات ويكون كن بهلاوي نقرات الله بزح نقرات الله حج حكيم كون إنجينير كون ممهر كون زخون كايت هون كاسي أبزي تملي سكامة سيها أجاس بتقبرا شقاري دحراي كم تعانت بي دولنا يزي قنات كا فرق نفسها أبزي أبزي بهلخا أبزي هواهوكا أبزي حبرت سبكا خنبر كلها عن توي زي قنات قليسنا يعينا فرق هلاوي ربع هلاوي زي هلاوي لازم تم قولوا عنا دكنا حجم ولو معالتي أميد الاستثاليام انت كابي خاص خابلوهم أبزي تتولي دم كابي خاص خابلوهم ساسين قوليسي حج حج دمسات كابعد انجليس كابي خطبلا حجي ملو ملو نابرا ملو هوات كزوت روس لجدليو كل سب سبب عدو تايد بحال اخلب عودون دي زبحال عبدهان دي هاتخبر سلازن احنا فتوتي هزبنا فتوتي بحالنا فتوتي هاجرنا عينا كن من لاسينا يقنين لك حراي حجي قريبنا عينا قريبنا عينا جوخا خذقن فكاي عب ارتراز اللو سرعات مجمرة بيتانا معرابا وين كنجمر معرابا وين سي ساتهم ربحا هزبو من هاجرو من قدميت كم زسرعو عفوا مليئهم زارو بلو حقيقو ميبي هاب كلهم زبالت من الوات أمريكا قن نساتهم هاجراونتهم هاجراونتهم ون اي كسكسون يوم اي تبيلون يخلا كسكس يوم ربحا تاتهم قدميت زسرعيهم قن دحار انتايك اخو بنو تسمع نهاجراونت كم مسفاششتنت كم عراريو راح نخلو هاجراونت سي حفشون كم حلو في هاجراونت كقلتو خات سمع حجي كم زي دو بلليك بلتسالك هاين سمعك انو حنتي ايرتراون ابنت ندحر ايرتراونتهم يحيلهم معراوان متيوم ابو الحمد لله يوم قلبت ጸጋታት ክምዝምዙ ዕድል ከኸልኦም እዮም ሕጂ ረብሓታቶም ከይጎድሎም ድዮም ከምኡ ዝብሉስ ወይስ ናይ ባሕቂ ሃገራውነት ምስ ፋሽሽትነት ክስራዕ ዘለዎ ወል ሃገራውነት ካብ ዲሞክራሲያዊ መልክዑ ወፃኢ ዘንባዕ እዩ ሓደገኛ ኢኻ ከመይ ዝብል ለባ ናይ ጀርመን ሃገራውነት እንታይ ፈጢሩ 6 ሚሊዮን ኣይሁድ ቀቲሉ ምልእቲ ኤውሮጳ ክወርር ደልዩ أنا بلس أنا بلس هو صنحين أي إيطاليان هاجراونت نابي كيدو ناي جابان هاجراونت نابي كيدو ناي إثيوبيا هاجراونت ريا حجي كأي بحر ينجانا ويلو خورد فتن هاجراونت سلزي هاجراونت كفتحن كابنا حزب تقمن وصائي حدا جنياي أوروبا وين يبلو أي والو بزي قدس حجي نحنا ناتي ديمقراسيا وملكوعو ناتي فتحا وملكوعو ايكونون كمزيدو من دهر اوروبا ماان بينا درجة من قستقن زي حقرنات ناي اترا من دهر ابتخباب حقرات ناي violence ناي عمد مسفرفح مسارح من دهر كوينو قن وزي حدقن ناي خبو وقل يوم حجي تشكر تايمس لكي
مزحتهم مرحتي وهي بوليتيكاو بارتي زعدل وقع حلو بوليتيكا قع حي ناي سياسة قع حنتا فايلنس عمز عمز يمس نتم كلنا إثيوبيا تقاومه برث اعتقو أبجزي أبير أخيان لخي تمزي في الحوقة بقولاد وات كلن تنتقاومه ودوادنا إثيوبيا خابي إرترا وزيان كيدين ريخي حجي نهاجرنا ناي عمز عود غيروا عمز بروسس تقبر عمز أما عبيلة تسدد أبكن دسلتين لاقا حانتد حجي كوموس لزغونة نتي إرترا وهاجرنات وي نتي إرترا ومنقستي حدش منقستي ولدو منقستي ولدو دولة نعمز تقوم اللو نغفاتي تقوم اللو يبعلو اللو يلوم يوم إوروبا ينقبلون بري نتنا هنا حكينا هاجراو سمعيتن هاجراو دليتن نزي اي هارمون يوم قادا يقنقلو يقنقلو وقادا يقنقلو ووازي هزبزي سنسرع الدلو هزمناو منقستي خقبر دخل سلطن هزبي بخمزي يوم دريو مخلات اسمراخي سلطن هو نهقدف ورا احسبي هو بس مرة ولا فرق لقيت حنت تينيجر كتب بدخل أبكال أفنى أفريقيا هجرات هاي كألني أب لاتين هجرات هاي كألني ولا بنيويورك هاي كألني هجي يقر مم تعدو هجي إزي كابتش ونت نهز بناد مثلا إمبري هقدف دبلو تاي كنا هقدف أبو زوتي بلون أب إرترا زلو سرعات ربح هزبن هاجرن إرترا زحلو ديو وا تحطي إزي إزي ما أمير تراز الله سرعات زي هاجر عوي لنا إنا نحن هجي ناتو كتسألنات بزخونة يكون واقع ناتو كتسألنات زخيت سرعات ويقول كسبي هاجر عي قدسو هزبي قدسو قلي قدسو مخنات أمعات حتيات هات تعالي خسلة سنحة ناتو كتسألنات بتعمل تارات عري سلزخونة أفتام ودع تاقمت سلزلو أفتام يجرشا ناي مجرشا كدو سلازو ودي بزعبا كتسالنوتي إذا قدسو بزعبا هلونو إذا قدسو مبري إتنا هزبي تقلبات أي عقمو أي كؤلو أي ديليتو ولا أنت دلي عقمي يقولون فرق مشي لذي نسو مدوي كونان هجي إذا السرعات ناي هزبي سرعات هاي كونان ولا بعين حقي ولا بعين كايدا أبسطان أبروبوغاندان أبكل تسعادعتي كم دي عبال صعبتو تلتاوز الدلو بغرو دي كونسا باباين دلو دي حسوت بروپاقاندان ستاوي سرعنا عبديات راحي دلو عطانا يميش عرمشا ستنفاسو زي السحاق دلو منقستي عبعاس روموت عاتيو زي السحاق دلو منقستي حراي حجي هزبنا كابزي وريدو وزلو عدرا حجي بفلايك نسامعو زلنا بمقادة عسانا زتقال حاحا بريتانيرو بزينا يا كورونا مقنعت أبغزو خمس عدسو زخونة هزبي ناية إميت حدقة أنت ألالي وو خمس اللو تخونتات عسكاف مخانو يو زحبر زلو حجي اتهزبي كافتي زل وريد وزلو عدر راع اتوم أسرات ون كاب زخلو مكرا عبزحات أرقزي نموت أومن إرتراها أهمتا هزبا زحبنا لا أما مالسيت تي نايس وقت حدري تتكبيرو إيلوم إرتراين زي حبانو لهاجر كتكون أنت أيك قبرا اللو يخاتب ملقاس هكذا زي وعا الحدار أو بخامعيقن ملقاس دا حرائم والحجي عبت استراتيجي نحنا آتي زرزر كبلو إثن كلن نهقدف كان القسع زي كألنا لندخمتات مقرام أمين. وكاب هاجراو حيلي. تهاجراو حيلي. تهاجراو بعدها كساتف كجمر على الله. أبكن دم عدي يزري. أبكن دزفرد. يجوا وسبسيبو. أبك على سف ساتف على الله. بناتو نياتو نواتو نبركو في عنا ساتوت. نحنا كم هزبي. أبك على زوريا أتينا لنا. مجمري زوريا. هاج سلطان إرترا زبيتاو مقبر. هاج إرترا نساتوت وزيع. اتخال اي زوريا خا حجي فتحاويت كن قبرا كنت كلو زتغالي سي ابتي قدام اي زوريا بغد تايخون بتزاواري حجي خا بغد تايخون بتزاواري اجيكو سبسيبو من اسي ايرترا ديو مهور ديو عابي ديو دقا زلو ديو وشت زلو ديو حجي خمي غيركا نتحيلتا تقاومو زد بمع من قد دي تودوو وساعتا فولتكاو حلطو
otherwise uhul nay taqawmo haylillo haji muddabu tra hayterif zal uhul higda kelgiz fel hizbawna abillo nezi khamiger ka tawahado nezi khamiger ka tuwdwo yaqanel amay malat kay hizbawna abo khutbil kallaha kullu hizbi ertra higdaf kamzay wasana taradiu maftih dulayilna ablallo maftih khidalli hasoso yiblallo kullu hizbi ertra تايم مخبلة كي 99-98% كل هزب يترى لو تدلل لو تخمزة دلل مخنياتو بخوب دي عمسياتو هكدفكو فحفاحي لهم دكو اتب كل هزب وطلباتكو ترخو مشي ما يدلي سراح يدلي قزا يدلي حكمنا دلي تمرتي يدلي منقستكو معقان اللو بوليتيكاكو معقان اللو اب كله معقان تاترخو مشي الجهزبنا يدلل استو ما يقالو علو استعسرو حواتنا اللو ووصو دليا سنديتي تحطو زلا سلازي اوغول كاع تبغدف تبغدف كنداي واطعنا ها ميت خاميتي تامامين ناينا حجي هغدف كاب داي واطعنا حدش بوليتيكاو سرعات كما يمسرح عادي عبدا مقراقرو ديالنا محيال مخسكواسن هاغراونت كايرتراونت حدا خابو كافتي ادلاي روحتي سندي مسارح سكوي مسارح تقند مسارحكو مخسكواس هاغرناتي ذات جبري ادله حجكو هاغراونت كوسكويسكي كما غيرنا كوسكوسايل ذات جبري ادله قوم نغرا كوسا نيرتراونت مصنع مدلدال مكوسكواس محيال فتحي مزرقع اذا حجت جبري ادله حبتنا ايدن كوسا حرا موداته تمحلال فتدل ملقت لك عدل كبر ملختيسي ايرترا حقوقي هاغرا وحايلي كتعات اللغه كله هاجراو بعتا بجبر تغاليس لو تخمس كساتف الله كابا معداونت ناب كساتفنت كساغاغر الله ايتين اي تقاومو دم بحايل تاتكا بوليتيكا ودبات يكونو سيفيكاو محبرات يكونو انت بإليت بارجين انت بمدوبم خمي مالت إليت بارجين إليت بارجين مالت سي حجي قداماي صلاعينا هكدف سلزخوني አንታር ህግደፍ ከመይ ከመይ ገና ንቃለ ስኻንታይ ትገብር አንንታይ ገብር አብዚ ተማሐዚዮም ብልፍንቲ ወ መብዛሕቱ ፖለቲካ ባርጌይን ዝካየድ ናይ ውረድ ደይ ዕዳጋ እንዲዩ ኤሊት ባርጌይን ኣለዎ ገሊኦም ሓይልታትካ ሓደ ዕላማ ከለዎም ስነንበይኖም ኣለዉ ሕጂ ብመሰረት ዕላማዎም ከዓ እንዳተቀራረቡ ክኸዱ ከመይ ጌርና ንኩሉ ንያታውን ንዋታውን ዓቕሚ ህዝቢ ኤርትራ አንጻር ህግደፍ ቀኒዑ ቀልጢፍና ንፍታሕ ንመጽ ማለት እቲ ቆልዓ እቲ ጠሚ ደሎ ቆልዓ እንጀራ ይዘድዮ ታደቃ ፋፋሕ ኢሎም ደሎ ውዴ ደቃ ክእከቡላ ያትደሊ ገዛ ክራይ ሲኢኒ ዘሎ ገዛ ክራይ ዝደሊ ስራሕ ሲኢኒ ዘሎ ስራሕ ይክደሊ ሕጂ ንፖለቲካ ኤርትራ ኣብ ቁም ነገር ምስማዱ ማለት እየ ቀኒለይ ሓራይ ኣቶ ሂዳና ሓጎስ ስለቲ ግዜኻ ኩሉ ኻት ሰሃብካና መብርሂታትን ብልብ የመስነካ ተሃታተል ቴሌቪዥን ኣሰና ኻስ ለምክታልኩም ለመስገን ሰላም ይቀኒለ ኤደና ሽኹምን ዝዕድል ዘይ ዝሃብኩም ነ ሓሳበይ ክገልጽ ብጣዕሚ ኣዘየ ለመስገን ይቀኒለ ኤደና ይቀኒለ ሰላም